شامے ہم کتگ و دیوان کتگ و بلوچی شل رسمی چیزے بیت، ما شمارا باندا پیش۔ سوتے ما گوشاں تئی ناما، چپ جناں سوتے ما گوشاں تئی ناما، انی کناں دستاں ما۔ السلام علیکم، پلیں چاروکاں، پلیں چاروکاں، یلیں چاروکاں۔ ما اتکی مرچی آروسی دیوانے، سالونکاں سر۔ فیصل صاحب۔ فیصل صاحب۔ فیصل، فیصل صاحب آروسیں۔ ما دازن نشتگیں۔ واجہ برات مئے نشتگاں دیوانے۔ واجہ کماش سرمستر اسماعیل صاحب، زاہد صاحب۔ واجہ تو وتی نام بگو۔ شمیم ملانٹ۔ ہاں، ملانٹی اتکگ ہمے سورا۔ اور اے واجہ برات ایدگہ درو نشتگاں، اے ورنا پارٹی، اے انشاءاللہ شانی ہم آروس ہم آنچو دیوان کنیں۔ اور انشاءاللہ شمارا دیما آروسی ہرچ مئے کہانی بی ما شمارا پیشی داریں۔ ہر کجا اے سلامت باتے، وتی خیال بدارے و مئے چینل سبسکرائب کنے۔ ولید داؤد۔ داؤد، آسکانی سوچ۔ پتائی، پتائی، آروس مستریں ٹیم پاس۔ سرہی بیت گورانندے، ہپتگیں داں تو بچکندے۔ وشیاں گون بئے زندے۔ سلام گلیں چاروکاں، ما ہمشی زیکے ما گوں سورا، سور کار مئے خراب، ما سورے جنیں، سورے بٹ گوشتے وریں، شمارا پیش داریں۔ ایڈیٹنگ با انشاءاللہ ہم پہ شما انشاءاللہ را دیں۔ اور ما ہمشی سر گپتیں دیم پہ کوئٹہ آیا۔ تو کوئٹہ چی یار، چی گوشنتے شا؟ چی گوشنتے؟ درو ٹریکٹر چی، ہمیں چی بلائے، ہمشی واسطہ ما مطلب ادا روگا کوئٹہ۔ انشاءاللہ دیم سفر شمارا پیش دار۔ سوار بیگانی۔ گلیں چاروکاں، ما سوار تربت چہ دیم پہ کوئٹہ۔ اے جشم پل مستونگی۔ السلام علیکم بھائیوں، ہم جا رہے ہیں پروٹیکٹ آفس، جو پاسپورٹ آفس کوئٹہ۔ میں اور میرا دوست خان صاحب وہاں پہنچا رہا ہے۔ مہربانی آپ لوگوں کا، واچ کریں ہمارے چینل ولید داؤد، اور ہر کہاں پہ ہو اپنا خیال رکھیں، سلامت رہیں۔ السلام علیکم گلیں چاروکاں، اللہ شمارا وش کناں۔ فیس بک سنگتاں، ما اتکیں پروٹیکٹر واسطہ، نوید البلوچی ءِ پروٹیکٹر واسطہ۔ تو ما ہمشہ کوئٹہ نشتگیں، ما نوں واجہ سراج، غنی صاحب اور پروٹیکٹر کوئٹہ ایں، شمئے واجہ کوئٹہ شمارا پیش داریں، کموکی کوئٹہ چارت۔ نو بھئی، یہ جب کوئٹہ ایں شمئے۔ شی عبدالغنی جان، شی کوئٹہ پلک ایں اور مئے ملک ایں۔ گلیں چاروکاں، کوئٹہ انچو رشیں بے انتہا۔ منا روڈا آ دیم روگیں ٹرانسپورٹ ایں۔ انچو رشیں۔ ڈاکٹر ماہرنگ وجہ ملک سلامت بات۔ موبائل کے بچا دو۔ أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد خضدار ءَ سریں۔ خضدار ءَ۔ کجا لکھتا؟ خضدار سینٹر۔ ہاں، یہاں لکھتا۔ اور اللہ شما سلام برسیتا، اے جا خضدار ایں۔ مان اور فرید جان صاحب اور نوید بلوچ اور ایش میں خضدار۔ خضدار و بزدار۔